حجي ساعات 6:30 كوينو نايلوم سوني نجو 10:03 ጥሪ ብሎ ትሕዝቶ ዜና ኣቕርበልኩም أرستات زينا أب جندع أب قس تمرتزة كرة عودة زة تخيدو من سيات نوس زوبا من دفرا أب زوبا سميناوي كيه بحري عودة تخيدوم أب مونغو سراويت منقست ليبيان تقاوم توقناتن تخص دوناي مبالس بمعتبسيحو منقست أستراليا بهاجرو تخصيتو نزلو بارع كان مكتا دخمتات كم زرعية تأمينو أقرب زينا يوناس صبرهم زرزرات يقتصل أب زوبا سميناوي كيح بحري عودة زكايدو أب نوس زوبا من دفراز نطفو من سيات سراح تنياتات زي تعذبون زيادة سراح در رخيت كم فترة لهم قليصهم وتمن ساعات كاب سلستك صباح مشتتري أبزا كايدو عدت ديقا قحتلاي كمون فابريكا بلاستيك مسكاتلان أبز بصحلو بزملكتهم أكلات بزعبات السلاسل زلو مسرحة ألامون مبري تواهيبوام أم حضر نصبا من دفراءاتو هزكياس وهبت نيرينا بزهبا حبريتا بترنف زكايد عدت من ساعات أنفت مساي حقرهم برسور نخفلتهم إهن مهن كبها هالونون أقداسي مخانو تقيسو وتمن ساعات كاب زتعذبو بزح كمهارون أب سرحهم بعصفك سرحون زلو امنات قليصهم أب نصبا جندع بحفشاب كتما جندع دماب فلاي أبز حالف السلست عمتات أب قس تمرتز تراي حيالن دخو من قونتات نمقمقام عودة زتا تخيدو أبتا عودة زتا كوزري تساتفن التمهارو أب مارد تمرتن عبي مسوكوان تلو أب وصي تمهارو بفلاي أب ماكلاين كلاين درجاتات روي دخمت كم زلو تنتزيرو دخمتات تمهارو بقبو تلاليو بقعات زلو تمرتن بقعات تمهارو نمرقاقات تران أبركتون ولدي تمهارون ممهران كعزز مزخخر غريبو حلفت أنفر منستر تمرت زوبا سميناوي كيح بحري أتو الرشيد محمد عثمان أبز اسمع قال أب كتما جندع زركبا أبي تتمرتي بقعات تمهارون إنانكي مكورات تمهارو دمانا زايد ممسو تغيسو قس تمرتنا بنبر نمملاس سلساوي زمدنا ولدي تمهارون ممهران كحيل أزخخيرو أم حضر نصبا جندع أتو عمر يحيى حاج أب زحلف عمتات نزترايا دخمتات ما سرتاوي فتحنا ممصاب زكاير سعري محضر نصبا جندع أبرتعو كم سرح الرقاقيتهم تساتفتي مودعتا ممران بوطن كمرحو دخمات تمهارو على ليخا توساخي تمرتيكي وهاب ولدي درجان بقعات دقوم بعتب ككتاتلو بقعات تمرتي أب مباتا كحيل دما بوهدت كسرح زبلون كالوت ريتوتاتم أغريبام بيت صفت منستري عيون محبراوي دحنتنا بنوصبا منصورة ناي من نبابروت أقامات زلوم وقنات نممحياش تفلالي مدبات يتكبر الله كما أكال نايزي نيشو عتا سنكولان ناي تريد حاجز كم زقبري تتصوعي ناي تبيت صفتاتو إدريس محمد علي قريسوم تحجز مغزلتا ناي تقديمو حكاية سنحن سقومات وقنات ناي مدقاف مدب مخانو أتو إدريس تقيسو تستخيد حجز نفس وكف سنكول واقع 10,000 نعفات أنا بقيع مخانو أفريتهم أقدمون سقومات تمهارو زوع الحجزنا والتتمرتي كم زتوهب تقيسو دما بهزب منقستن زقبر زل حجزات أم محياش من نبابرتهم وقنات العل أستواصو كم زلو قليسهم بتم حجز تقبر اللوم سنكولان بقدوم سريحهم نفسهم زخولو لبايتان مفتار نزكاير زلو تعري بممقاس بتي زرخبو حجز من نبابرهم نممحياش أبرتعهم كم سرحو الرقاقيتهم أب مونغو سراويت منقست ليبيان تقاومت وقناتن تخص الدوناي مبال سممع تبسيحو زي بمونغوين تركن روسيان سبسح سممع ناب تمال السنبات 10 توكل تطري أب زوج حليتي تقبراو خين الله تسممع برسخة ما تريبولين كبابي عن كايد نسان حوق كهدو كم زغلو كاي قلس انتلو
ክልቲኣቶም ወገናት ብምጥሓስቲ ምርድዳእ ንሓድሕዶም ክወቃቀሱ ጀሚሮም ብምህላዎም ተግባራውነቱ ውሕስ ክኸውን ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ ተኣሚቱ ሰራዊት መንግስቲ ሊብያ ካብ ዕጡቃት ወገናት መጥቃዕቲ ምስ ዝካየደሉ ናይ መልሰ ግብሪ ስጉምቲ ክወስድ ምዃኑ ኣብቲ ስምምዕ ገሊጹ እዩ ብዘይካዚ ብቅድሚ ትማል ቀዳም ኣብ ከተማ ሞስኮ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ተራኺባ ዘተየት መራሒት መንግስቲ ጀርመን ኣንገላ መርከል ሃገራ ብጉዳይ ሊብያ ዝተዋዕላ ከተእንግድ ድርውቲ ምህላዋ ኣረጋጊጻ ኣብ 2011 ዝጀመረ ወታደራዊ ቅልውላው ሊብያ ንምዕራፍ ክካየድ ፀንሐ ዞባውን ኣህጉራውን ጻዕርታት ውፅኢት ከም ዘይተረኽቦ ይግለጽ ኣብቲ ሃገር ዝግበር ግዳማዊ ምትእትታው ነቲ ኩነታት መመሊሱ ይሓላልኾ ከም ዘሎ እዩ ዝሕበር ቀዳማይ ሚኒስተር ጃፓን ሺንዞ ኣቤ ኣብ ሰለስተ ሃገራት ዞባ ማእከላይ ምብራቅ ዑደት ንምክያድ ከተማ ሪያድ ስዑድ ዓረብ ኣትዩ ምስ ሰበስልጣን ስዑድያ ኣብ ምምዕባል ክልታዊ ዝምድናታት ዘተኮረ ዘተዘካየደ ቀዳማይ ሚኒስተር ኣቤ ብዛዕባ ሓድሽ ምዕባለታት ዞባ ማእከላይ ምብራቅ እውን ተዘራሪቦም ቀዳማይ ሚኒስተር ሺንዞ ዑደቱ ናብ ሕቡራት ኢማራት ዓረብን ዑማንን ብምቕጻል ምስ ሰብ መዝተን ሃገራት ተመሳሳሊ ዘተ ከካይድ መደብ ኣሎ ዑደት ቀዳማይ ሚኒስተር ሺንዞ ኣቤ ኣብ መንጎ ጃፓንን ሃገራት ዞባ ማእከላይ ምብራቅን ዘሎ ኩለ መዳያዊ ዝምድና ኣብ ምድንፋዕ ሓጋዚ ምዃኑ ተገሊጹ እቲ ዑደት ኣብዚ እዋን እዚ ኣብቲ ዞባ ተፈጢሩ ንዘሎ ቅልውላው ኣብ ምህዳእ እውን ኣበርክቶ ክህልዎ ከም ዝኽእል ተኣሚቱ ኩነታት ዞባ ማእከላይ ምብራቅ ዝዓበየ ኣህጉራዊ ዛዕባ ኮይኑ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣብ መወዳእታ መንግስቲ ኣውስትራልያ ኣብ ሃገሩ ተኸሲቱ ንዘሎ ባርዕ ጫካ ንምግታእ ድኽመታት ከም ዘርኣየ ተኣሚኑ ቀዳማይ ሚኒስተር ሃገር ስኮት ሞሪሰን መንግስቲ ኣብ ምግታእ ክሊማዊ ለውጢ ብቐንዱ ድማ ተኸሲቱ ንዘሎ ሓደጋ ባርዕ ንምቁፅጻር ጌጋታት ከም ዝገበረ ኣብ ዝሃቦ መግለፂ ኣፍሊጡ ቀዳማይ ሚኒስተር ሞሪሰን ዝገልጽ ዘሎ መንግስቲ ነቲ ባርዕ ንምግታእ እወንታዊ ተራ ከም ዘየርኣየ ዝወቅስ ኣብ ሓያሎ ከተማታት ኣውስትራልያ ሰፊሕ ናይ ተቃውሞ ሰልፊ ኣብ ዝካየደሉ ዘሎ እዋን እዩ ኣብቲ ሃገር ካብ ወርሒ መስከረም 2019 ዝተኸስተ ሓደጋ ባርዕ መሮር ገና እናስፋሕፈሐ ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ እዩ በቲ ባርዕ ክሳብ ሕጂ ኣስታት 30 ሰባት ክሞቱን ከለዉ ልዕሊ 2,000 ኣባይቲ ከም ዝተሃሙኸን ኣብ ልዕሊ ኣከባቢ ድማ ከቢድ ዕንወት ከም ዝወረደን ጸብጻባት ገሊጾም ገና ኣብ ምቁፅጻር ዘይወዓሉ 123 ባርዓት ከም ዘለዉ ክኢላታት ኣከባቢ ብምጥቃስ ኩለ መድያዊ ክሳራታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ክሊማዊ ምምዝባል ቀንዲ ጠንቂ ናይቲ ንሰለስተ ኣዋርሕ ቀፂሉ ዘሎ ሓደጋ ምዃኑ እኳ ይግለጽ እንተሎ ገለ ወገናት ግን ደይ መደይልካ ዝተገብረ ከይከውን ስጋኣቶም ይገልጹ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻም ኣርእስታቱ ክደግመልኩም ኣብ ጊንዳ ኣብ ገስጋስ ትምህርቲ ዘተኮረ ዓውደ ዘተ ተኻይዱ መንእሰያት ንኡስ ዞባ መንደፈራ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዑደት ኣካይዶም ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ሊብያን ተቃወምቲ ወገናትን ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕ ተበፂሑ መንግስቲ ኣውስትራልያ ኣብ ሃገሩ ተኸሲቱ ንዘሎ ባርዕ ጫካ ንምግታእ ድኽመታት ከም ዘርኣየ ተኣሚኑ ዜና ኣብዚ ፍጻም